عمعول لنا راح يرس أقسم سيفيلايزيشن ورا محفرسة أصلا همزة عند عميل ورا الساعة تقدم تلاقى ما دنقص يبايزه هزواو النت ليه ولا قالسي أنا مترجمه ولا تجمع رأي ليه ولا أنا كافت من أسيب لعلت هزوي تقدم بقرش لزارو ساعتين فاينانشال يدفع له قرش بهاو تناقري بهالي ناقروا مالته زوم سازيان برخا خيدهم أي واقع السلام أنا بالليل حمدو أني حافكم زخبركم ملكتم سمعتم دامور عشو نو دامور عشو لما عنتون جنبي يعني ما عند فريد وقعنا لوتن مناسين أو زملكتنا كند زعبا غيرنا كنخيد حاسبنا زلنا أب تግራይ لوطي كمصلو زبل أفلالاي زلو ማህበረሰብ የለን እትለውጢ ከበይ ይመራح أو زلوت زي الجمع ناسين تايكو نوزلو أبزول جن بتجبر حلاف زلاف كم زلو زفلتيو أبزي ملكتي قالمة أي زجبر نزي قالمة أي زي فقدني زخونة دما محاري يصفى يوزبهال من سي محاري تجارلاي من سي محاري يوم كابتم مهرانن تجارلتم كوينو لو تو تجراي بمن أسي كمر حلو زبل قوام زحاز كوينو قدمي لون استفلالي من قص أصنع جبر زبزايو محاري كوع بسلام مساخة كرتي هذا اللي مجمرة أنا بميدياهم دامر أشوف سدل عدهم إشي لما أنا أو زي محورة وميديا تاي بليري اللي هو بتخطى تعليم حدوش ولدو حدوش التحساسبة حدوش السرعة بموال ناي من إسي من قصاص كبز جمركم محورة وميديا تات بيستفلالوا من قديري اللي هم سكتايهم تقولوا وزلهم من قصاص علامهم تاي يمثل أمن تاي بس يخمر لكم حدوش التحساسبة حدوش لوطي حدوش سرعات تاي مالتي بخميهم تخروا زلهم أشي مجمرة دزي خيرهم سلال عبدهمنا ميدياهم كبرتها لنا قدم زختي أو استفلا لي مدرخات تزاجوا مدرخات حسابنا هنا يرناينا تي حزنا يلمس أنا أكشالي كقدم الحزل تجمر أي أو خيري بزح نجارات لبلاي أو خلتش 10 سنين ها معنا مناسي الجمهور نيرميهم قصص الجمهور مسؤولتنا تمون خافور بزحت حواتنا نيرميهم سلازي احنا ونفتي سبيشالي دحرو على بريتوريا تللو نجارات رينا سبيشالي فتي برخان مقدال مناسي تينا هنا ديليت تي مناسي كل مسؤولتنا تلخافلت تجرواي كل مسؤولتنا تلخافلت تزو رينا هنا تعزينا يعني العالم سبوتاتي حواتي كندي مسؤولتنا تخفض له بعيني رئي سازي ناتهم حدري سمعتنا أي نعبرين قليلات هلا زخول نجار مسؤولتنا تخافيلو كامي تقرش هاجين نخون قجلة تألفت اللو بحري أنا زي اللي لعبنا سبيشال كتشعي 10 شوعتي خمس تكمت شدشته تنتاجنا جميرنا نيرنا أنا منسيم قصاص مالتي كاويل بقص توانا قالس مالتي سازي أفتكر أي حدش سرعات حدش تحساسا حيزنا كنمصلنا سرون بحدش ولدك كمرح له إلنا تلعبنا لنا تنرى سرعات سبيشالي 51 عمت لجبارة مالتي السؤالنا حدش تحساسا على له سبيشالي ناي قدم كبرتاتنا عقيو بالخد من قدي حيزنا كنمصينا إلنا أنا تلعبنا سزيت من قصاص كاو يلبقس تنا هزونا بهجون تحسب غيرنا أنا مالتي تزوي سبيشال عالم له خذ الخدو العالم لا بقى الخدو احنا لا بقينا الخلنا تعينت بوليتيك انا نرمد لنا سزي مسؤماش غيرنا بينا حسينا كندي وتاورد كندي قال سنيرو نا مهارات عبيت حواتنا ون لما خرنا تحسب وانت اسم كاوتات لو وصلنا كم حارسنا ولا وصلنا اطلل بلا تمنسي تقالسي بعد ندحروني نو سكسس كون خلينا انا حسابنا زم جميرنا من قصاص مالتي سزي دحريت بتاع عقف قفات جميرو سبيشال في تግራይ ነበረ መንግስትውን فركس كسوصي مالتي حجزون ينوري اكشوالي حجزنا يشعو من حجزنا ينوري بعين طرطار الريو نيرم فتنا قتاچو من محدار نار مالتي كاو قصيلو طري تايسموصي طري 15 مصله حيال تايسمو ينيرو سبيشال تنتاغلين مالتي ريخاينا حواحت تنقجل غيرنا نولنا تمنا سراويت المرارحه زمن قصاص زي فيدرال منغس يمويلو علت اللي صادقان لጌታቸው ረዳ
البرهان جلا يحجزوا يوم بدحر خوينهم يحجزوا يوم يلمنا احنا تنصهي اب تግራይና ሰራዊት ላት ፖሊስ ኩሉ ይረአና ተህዝቡን ይረአና ስለነበረ ኣብ ህዝብ ምስ ህዝብና ኮይና ጀምበርና የምንቀስቃስ ካልእሽ ማሽን ሂዮም መፈሪሖም ማለት እዩ ብዙሕ መድረካት ወንታ አክዮም ዞም ቆልዕዚኦም ይረሸኑዎም ይተይሉ ባይዘ ብሚዲያ ወፂኦም ሪራ ክሊ ቲ ኣርመ 42 ወሲኖም መቃ ዘምስ 42 እዋ ናዱንኩል ማለት እዋ ኮሚሳር አኪዩ በቃ ዞም ቆልዕዚኦም ተግነኹም ዞም ናምን ሲምቅስቃስ አምዚሎም ለመርሑ ለለው ረሽንዎም ይለምና ተማሳል ሓጎስ ገብረውን ኣብ ናይል ሚዲያ ወፂዩ ዞም ቆልዕዚኦም ነርሽኖም ነና በቃ ለኾነ መንቀሳቀስ ገይሮም ነርሽኖም ገለ ተባሂሉ ኣብ ልኸድና ያ ሃማተ ኢላ ማለት ኣብቲ ህዝቢ ብጣዕሚ መቀስኡል ሃምዚ ነሸበርቲ ገለም ምሲሎም ቃሪጾም ማለት ማሕበረሰብ ሓና ግን እስከ መጨረሻ ቃጺና ኢና ድሕሪኡ ለትግዚያው መንግስቲ ለመፀውን ለሕናውን ታይስሞ ቢሎምና ማለት ብዙሕ ፈተናታት ገጢሙ ብዙሕ መሰርቲ ብዙሕ መንግልታት መጽዩ ማለት ተማና ኖራ አላ አሽሓት ሰይ ታይስሞ ነይራቸዋሊ ኣብቲ ሰራዊት እውን አላት ነይሮምና ስቲል ከዝውን አለው ማለት አላት ማለት ወላ ሓራ መሬት ለው ዓለሲ ብዙሕ ሰራዊት ታይስሞ ነይሮና እና አላት ኖር ላው ገደለው መናሴ ማለት ስለዚ ብዙሕ ማሕወሪና ሒዝና ነይሩ ብንሽተን መጀት ማለት ቅንዕና ስለነበረ ቃልሲ كم ينير جماعة مرء مالتي ماشين خزون أو زي ما سينا سبيشال كاو تاسم سجارنا خزون تصبق تقبلنا تلو حزي تايت جور لكم زي من قصة أسزي نالوت من قصة أسنا من أسين دي حدش تحسسوا حدش سرعة لول من قصة أس جور لهم بتشوف تاي من قصة أس جور لهم زي سلامة والقوون حجة والنتون قتحز مس فيدرال منجس قوون خاليو مس كالوت كالاتون قوون خاليو تاي تشوبط منقساس تقول لكم حزي تجمرت لنا سبيشال زي الديسات تجمرت لنا مجمريا منقساس زي هيوت كزر تخوينو تقبلنات من مطرطر يولي من حقنات قنعنا سلاله تمن اسيون 14 ساعات سللق على سلوت لق على سلو لما اسيت مسوات نتخفل لما اسي سحزنا هنا نتاسم تلعننا نايو سل او وشط لله حرانا زقولله بقى قጭተው ታይስሙ ለለ ተቃልሱ በቃ እስካخذ ታይስሙ ለኸደሉ መስዋዕትነት ለኸፈለሉ ልኡ ታይስሙ ለምባሊና በቃ አመጨረሻ ዓላማ ከጽሕና ታይስሙ ገበርለና ስለዚህ ናዩ ድምጽ ስለልኸለና አው ጸገም የለ ተቀበልነት ማለት ስለዚህ አይና ገበርለና ምስ ፌደራል መንግስቲ ርክክ ንገበርነና አፍልጥ ቅባውነና ለሕናውን ፌደራል መንግስቲ አፍሊጥና ሕጋው መኻኖት መንቀሳቀስ ዚ ፌደራል መንግስቲውን ሓገዝ ገበርና በማል መንቀሳቀስ ጀሚርና ለና ብዙሕ ታይስሙ ፕሮሰስ ታይና ለና እስካው ከዚ ለነጋገርና የምና ፌደራል በዓል ስልጣናት ጽቡቅ ምላሽ የምና ዝንቀሳቀስ ዚ ቀጽል ለሎ احنا ንድግፎኩም ኢና ምጸገም ለሎ ይኾነ ይገለለምና ስፔሻሊ ፍቲ አዲስ አበባ ከንቲባውን አው ልሰርሑ ሕዋትናውን አናገርናዮም ለምልከቶም አካላት ማለት እዩ ጽቡቅ ምላሽ የምና ነው እስካ ሕዝ ማለት እዩ ቲ ኣብ ኸይድ ኢለሎ ኣብ ክፍቃድሲ ኸይድ ኣብ ፕሮሰስ ኢለሎ ማለት እዩ ሱ ስርዓት ከድለና የና እዚ ናይ መንእሰይ ለውጢ ጽቡቅ ኢቶ ፕሮሰስ ከይድ ምህላይኩም التجري تاين من مساحهم توديكم زلهم لو تتبهل تلص تاي مالتي بتشبط شيء احنا تمنى سيتودي ولا سرعتها ولوطينا اللي مصلنا سرعتها ولوطي مالتي سرعه لوطك بهال تلو تي نبرنا 51 عامت نحوحات سرعات نيري لتخلوا مالتي حق منقص لهم كلنا لو مزمر لهم كلنا علوم بهل لهم نتحوحات بهل لهم انا علوم مالتي معلاتهم تايسم لهم ስለዚህ እዚ ሁሉ ኢና ንቀይራ ሕና ማለት ምክንያቱም ስቲና ትግራዋይነት ለመጽናና ለ ታሪክና ባህልና መንነትና ሁሉ ኮምፕሊት እዮም ቀይሮም ሁሉ ስለቀየሩዎ احنا ስርዓት ኢና መጀመሪያ ንቀይር ሲስተም ኢና ንቀይር ለና ኮምፕሊትሊ ሲስተም ቀይር ለና ምክንያቱም ምስ ባህልና ተላቲሙ ምስ ክብርና ምስ ባህልና ምስ መንነትና ምስ ሁሉ ተላቲሙ ስለዚህ እዚ ክስኻኸል ስለለሎ ሓደ ለመንነተይ ለባህለይ ለክብረይ ይቃለስ የለ ትግራዋይ زوم نجارات زيهم كلاش لا جوارات سرعة زي قصل يولي بهالي أنا وناتو سرعة زيس بقى إحنا يمتني نا كومنيست تحسب على اللوس بدت محارسة إذا متني زي بتعمل تخبر هذبي تاريخ للو نبوزح العسلة عمتات تاريخ للو هذبي زي كورتاتو لحنشش كورتاتو فلت عليهم تاريخاتو هذا شدش بالسرعة مصيو حق من قصتي قريصو زي تقبل مالات لحنا عوي صفيدي ስለዚህ እዚ ኢና ክንቀይሮ ስለዚህ አክቹአሊ ና ሕገ መንግስትና ትግራይ ቀይር ለና ማለት መዝሙሩን ይቀይር ለ ሁሉ ነገር ኢና ቀይር ለና በቃ ትግራዋይነት ክላሰለው አውሲት ና ማህበረሰብና እሴት
كل كرتات وتاريخ كسي الجلس كله تتوقل سازي أو كأت اللهم مالتي أفتح حاجة من قصي يكون أو كل قريتنا كنا أفتح بمزمورنا أو كل نجار كنا تيلنا مالتي سازي زم كرتات زيو أو يلو بايزو يفتنا تقرأي لنا حاجة من قصي باندرا تاريخ يوم كلهم خاف تقرأي وصاي تقرأي نتحسب من ميلو سازي لذي أمون تحسب غيرنا حدش تحسب على الله مستي نخزله تعيسمون بوليتيكا اللي براغماتيك بالخونه كايدان خدينا محاري قدمي لكم تنتاج بزولون من اسيو تجرين هلنا ون تودكم تنقساوس نيركم هم حزي طعمناي لوط يتمصلو حدش تحساسبا حدش سرعت لكم منقساس تغورو زلكم من اسيهم تنقساسكم قدمي تجمر اي زم منقساس زي نويح غيرنا هله مالت بتنዛጻሪ طعم 6 عمت غيرنا هله ግን ኣብ ህዝቡና ይተፈለጠን ጭቡጥ ዝኾነ ውዳበን منقساس ነውን አይገወርኩም አመንጉ ሙዳን ለዓል ታይት ሽግር بزغبا كافتم لو تدلي اكلات تحجزو ديكم تايت زغاطمكم زلو صغم نمتاي قدمي زي وطنا نمن اسيت كون قلطفن قدمي توصيخات صبو ግን كوم يكون تايت صغم تاي غطيمنا مسلكا مجمريا تي مجمرا غانا تاسم لاله جمارا لاله تومنا حواحات زلو نا ميديا تخفيلهم تاسم بالو لديفيت ميديا زارا ميديا لبالو توم خالت لو يوتيوب ساتم بروموت غيرومنا مجمرا حنا بالسوشيال ميديا من فيسبوك انا جنبرنا كاوساتهم بروموت مسغورو ساتهم بروموت الغورو مالت بروموت لك احنا وقعنا بسقيلو غانا تلص وقعنا غانا تسمعنا بالسوشيال ميديا قال غانا لا فرح تاسم تعلنا لهنا ስለዚህ ساتهم سفلتو تاسم بيلو سوشيال ميديا لكات السوشيال ميديا قاللبن تايم دون سازي مو تكلينيا يسرح لو يوم بليل مالتي تقبلوه بحريتها يقطيمنا ماسيكا حدا فاينانس تونا بلنا فاينانس اللي نرنا دغفنا ينرنا صونها هنا نقصاص نيرنا بقى بجبانا هنا بدعنا مالت مانم دغفنا اكل ينري حد سوق محواتنا الترانسبورت نعم قالت اسمنا ليه كوصا لحلفه من ينر تيشرت نسرح نيرنا نوعلو تاسم وصينا هنا على ارما غيرنا منام قالت تيشرت نسرح نيرنا اسرحنا تاسم بنيرنا سلازي حدا فاينانشال صقم نيرنا كاو خلاي تግራይ نره تاسم توم نح بجل حوحات لبهال مس توم ازز ارمدات لعل كور لبهالو مساعتهم وسينهم كبيد بقى كنقصاص يخنا كاب تግራይ افتا سبيشالي مبراق اوزوا بملو تمبين درتا بملو رايا زين بملو انت اسم خيتنا يعني مشان نقصاص نيرنا افت خالقا ግን ከንቀሳስ ተገደና ማለት ما ترشنوا ما نقول انت ማለት 40 حلتي من ارمع عدوان كانر كاو كين حلف تاسم بيلومنا اجيدومنا ማለት سمين معراون كنخدين نغد ስለዚህ እዚ ዓውይ ዕንቅፋት ልዕሊ ኮር ምስተወሰነ ድማ ብሱር ኮምፕሊትሊ ሃምዚ ምንቀሳስ ቀጣዕሚ ከቢድ ኮይኑ ሽኳን ያው ኣብ መቀለው ካትካ ተገበርውን ከቢድ ኮይኑ ማለት ስለዚህ እዚኦም ፈተናታት ገጢሞምና ብተወሳኺ ነረ ግዝያዊ መንግስቲ ለዓሉ ሰጊኡ ነረ محاور ለዓለም ሰጊኡ ተናልገታቸው محاورስ ሰጊኦም ክሕግዙና ይኽእል بسؤالهم بالعادي سؤالهم تتاسم تناغر لو ندقفو مينا منام قال يملولو اكچوالي اتينا نيرنا نافتي ابنا جنرال صادقان اتينا نيرنا دبدابي مالت انا غيرنايا منام نقله يحرم بالله شاونا افت محاور نيرنا منغستنا محاور ورداتات منام قال نيرغن توم آلاتنا الشقما قوم نيرا همزي نقصقاس قالتو هايلو تنتاغيهم منام قالتو هايلو الشما قوم نيرا بقى همزي لولو بقى كيتقربوا بزح نغير معرض مست اسمي احنا نيرو سستاينات ردينا احنا سقات خوينا يوتم لاتهم احنا حزنا المصاح على مالاتهم سقات خوينا الناس اللي لبلنا عنقفات خوينا مالت تنرا بالناون بدلال قرشي بدلال محاورهم قاوتي من قالتا اسمي يغور نيرمنا ስለዚህ زي خيرتات نيرو سيل عنقفات دقات نغرات يوم بزي غزا منغس وصح نيرم ግን همزات وصح نيرو تግራይ عنقفات خوينا مالت ኣብ ትግራይና ሃለኹም ከም ዓይነት عنقفات ከምቲ ገለጽ ካዮ ጋጥም ክሆን ይኽእል እዩ صبوا او زيد سامس مصاحم كتمو زنو رحيلتات انديم تمو يزلو كاوزو يزلو حيلي كاوزو يزلو تግራዋይ كاوزنو يزلو ودابتات نزي من اسيزي مريح كخون قدميته ممصا حجزتكم ديوم وي تاع انقفاتات يغاطمكم نيرو اكچوالي بحريه منقسقاس نيشان تاسم بيناينا تاي بينا مسيكا كاب دحري افتي ابطر خابي
መጽحتي ኩነታት ብጣዕሚ ከቢድ ስለነበረ ቶም ሰራዊት ልዋዓሉ ኣብና ሕዋሕት ነረ ክልቲኦም ምስ መቀሉ ሰራዊት እውን ጠላቃት እዩ ታይሱ ሰበለ ስጋታት መጽና ማለት አት لخونه فصيمم حوحات لخونه عاوز بعلم لخونه وانجل صريحه لحنا كيصلوا منامنا بتمنسي سلبا كيخون قالينا صطو بيناي مالت كبينا صطو بيناي هناته حدقه كوصحيه من الناس اللي امنا تمنسي وين حدقه كيخون انت مسؤولتنا يغفل احنا سلام قال سينا تزبنا حزب المصعلامه مالسنا صطو بيناي مالت لغزو صطينا مالت سزي كاو دحري رينايو تقال سرينايا انا لو علي لازم الدسامه خالوت فرقم الحرامريت فرقم الدسا تاسمو يلو مالتي نشان تنقصاصنا كاو مسمطانا عاوزيد تقالسي بقى منغست بالفرسه قات تبتግራይ ነረ ቃልስ እንዳለ ታይስሞ ቢሉ ተረሲዕ በቃ ተረሲዕቲ ተቃላስ ነረ ለቃልስ ነረ ትግራይ ነረ ለሕግዝ ነረ ትግዛው መንግስት ነረ ሁሉ ተረሲዕ شكون عليه احنا مالتنا احنا ما بخالي تاسمي يبرينا نيرا نوعالات لمسات يملبون نيرا تنا احنا سغونينا نبلنا احنا دغفو مينا نديرنا بايز شو لهم يلدغف تنا منسي لهم يلدغف منغس هم دله خوينو سرعتي تاسم كون الله اينا نعمل منسي تاسم كون سرعت مصينا دفيت غيرنا تغزا منغس ولا اول خدل منغدي انا نماكي نيرنا ግን ኣብዚ መጽ ኮምፕሊትሊ امرسعنا ኮምፕሊትሊ ማለት ስለዚህ ታዩ ልሎ ኣብዚ ትና መንእሰ ወለዶ تحزو والمصح حساب نستوم ناي 19 يولدو بتايسم يمريو محما عيني امريو يقرب وي كل كادلي يقرب وي بقى احناس ويلا لخونه مدرخ طريقنا ايونه ما تامزي عينت الرامدنا منسي قدميت نو كمصلو الحساب للواسي اتحاسوا لله ايهو خاي عدل مالت ايهو خاي ولا مدرخات منامن غلتر لطلا بقى تايسم بقى فوليوم يوم تايسم له زليلهم يوم له اتحسوا لاتهم بللهم قربتيهم بي ايوه خاي همزه عنت يلي انا بعلي سلاد قطم نفت بقى ما ينرى مدرخ اكشوالي دارغا تايم دارغا بنتاليتونا قالنا غيرنا مالت يوم بحريومنا سبت اسمه قليلوا مالت بزح سبهم ويلو بطعم تناديدو في مدرخات النرب بطعم تناديدو مالت منسي لوط لاتالس كفتي يكون له كفت من اول كل اخاتو حساب ريفليت يقدر سامينا نقاله سامينا لوط نمصنا من قال اول بحال له غزي ግን ፎሊዮም يوم تاسم دلها يفولي خا بقات في الليخه سخلت الرامد حساب تاسم يخوني كاو احنا على خبرت حتتاتنا حياتنا اف تግራይ تعانت لوطينا لنصم دله اف تግራይ سي تعانت لوطي كاو خلاي زلوط زي خمني بعلوان خذ لي زين ملسي معات شك خوينو لمتا تايماتي ز عينت ነገር زي لمقصاص دليت لوط ምናምን ግልጽ ይኮን ለለ ክሊር ይኻ ገትገበር ማለት ትግራይ ለለ ህዝብስ ተስፋ ገብረልካ ተኮይኑ መስዋዕትነት ከፍል ተኮይኑ ኣብ ሓራ መሬት እውን ለለ ሰራዊት እሱን መስዋዕትነት ከፍል ተኮይኑ ለኾነ ስርዓት ክር የለው ህዝብስ ነግሮነካ ላብዚና ንወስድልና ካይልኻስ መጀመርያ በረኻል ሃለኻ ገና ላፍቲ ህዝብት ያኣትኻ ካት ነግሮልካ ተሕረሰብ ማለት ካው ህዝቢ ተስፋ ገይሩ ይቃለስ ማለት መስዋዕትነት እውን ይከፍል ተከፍልና መጽና ስለዚህ ታይፍቲ በረኻ ፍቲ 2013 14 15 ነረ او تاينير مسلكا تمنسي بعلي حسن يرم بي توم وسنت سات هم يحسوا ينيرم تفلا لي ينير تا اسمنا احنا انا نقالس نيرنا بي لمتى هم نقالس لنا ينفلد تردقه خزلهم كون يولي سكر جم يولي اسل رنا ين احنا خزن حتتنا لمتى انا نقالس لنا احنا مسؤاتنا كما في تقنا لا اين توصل لهم سزي مني خط مرحله الله تمالي 3 4 غزير ودق ساعات حاملهم لو تقم مرحله يخل لطفئكا مررحا خزينا عكد احنا كايته لك تلها من خط او ندخل كم له حسابنا حنا مزينا اكيالي ملسسينا ولا مالت اي ملسو لازم ملسو يخلي بايز زي اكمل لسل الاكل بعليك جلس له بعليك جلس له بايز انا تمنسي زله خز تاي يكون له كنقح له تمالي لطفو اكل قبلها لي هل بزي يقدس لو طيب اللي بزي يقدس جلس له እሺ محاري تي ከምዞል ካይቱና ቀደም ወለዶ ቲ መንእሰይ ከሩ ናይዜ ምድላይ ወይ ቲ ስልጣን ሕሊፍካ ከናይዜ ምድላይ ዝተፈላለዩ ፀገማት ክህልዎ ይኽእሉ እዮም ስም መንእሰይ ስለዝኾንኩም ዘጽናዕኩም ነገር ተሃልዩ ማለት እዩ ብስሩ ግን ትግራይ ለውጢ ክመጽእ ከም ዘለዎ ምንም ዘተሓታት ነገር ይኮነ ብሁሉም አካላት ለውጢ ትግራይ ክህልሎ ባህልቲኦም ካብ عليه جمير ماتيو ولا مقاله زلس ولا ودسا زلس ولا وصا زلس يدلغن
تمنسي ونكم إبليو حد سبات جن تاي شجري يوم كم لوط إيجالي بالمجن تمنسي بعلو نلوط أروديو قدميت كسلة فيترين أبز حلفوا برتا وعلى استاتهم هالوتكو تمنسي قدمي زمس حزب تجراي شجر زجات من نازل لجن تمنسيس توم عبيتي كهو سلطان يزدل زلمبر بعلو نقيحو بعل توديو سلطان منتيل خايك وزقنا سقول بتكاوز ركب سلطان يلن بتكاوز ركب لمص لوط يلن يمرح يزب سلازي اوز مدايزي امن اسي تግራይ صقملو زولو حد سباتون لو ميمتاي حسبك اي تكل يقبل يزي تي اتكل يا اسكا خزون من اسي بقى فطان لخونه من اسي سلليله اسكا خزي فهم كيفهم ጫት ለው ሰዋት ባይዘ ምንም ታይስም ስለሌለይ من اسي ንቁሕ ለخونه من اسي ጠንካራ ለخونه من اسي سرعات لوطي يدلي قدمي توصي لك على من اسي سلليله ايوم توم نور جنريشن وصيهم خلايكم رحت اسم لغبر لقددلو كفتي سلل نقرلهم قاولله اياتاتنا بلالا اياتاتنا سوم يفلط كانا بلا علم دحرين خدحسو خينغا بقسم قديتا يوم تايسم كلها لحد تولد يلي مالتي انا كفت من اسي بلا علت حزبي تقدم ريقات هون غا مدرخ افتن بين مدرخ حزبي تايدلني عاد قرات نر مدرخ تايدل نير تايول على نيران زنديته اب حاولت سمعتها عندنا ندرتها نر حزب تايول نير اما ጨው نر حزب تايول نير افتخالي حزب لا لسلي طيقين بك تاي نغر لحزب والله እና ምትና መንሰይ ድሪ ኻይ ሓድሽ ጀነሬሽን ሁሉ ነገር ልፈልጥ ሁሉ አክሰስ ለለው መንሰይ ተወዳደር ለኻዮ ትዝቢ ነቆይ ይብላል ትዝቢ ለዕለና ኸይደለ ኦቨር ኸይደለ ቲ መንሰይ ታይደለ ሰው ለውጥ ይልኾነ አካል መጽይ ለውጥ ከምጽል ይደለ ወድ ሓርከም ዚ ዓይነት ለውጥ ተኮይኑውን ኮ ስቆይሉ ለውጥ ኢልኻ በሃንደበት መጽል ለውጥ ተኮይኑውን ኮ ምናልባት ጎዳኢ ኸለውጡን ኮ ከመጽ ይኸዲ ኢብነት መንሰይውን ዝጎድ ለውጥ ከመጽ ስለዚ ለውጥ ጽቡቅ እዩ ግን ብንቕሓት ክምራሕ ኣለዎ ስለዚህ ንምንታይ ዘመን እሰይዚ ጠፍኦሎ ዝኩነታት እዚ እዩ ዘይተረደእቶም ሽግራት ማን ነው የምዋ ንምንታይ ግን ከምናይ መን እሰይ ባህሪ እሞ ከዓ ዝናይ ሕዚ መን እሰይ ብትምህርትስ ብቴክኖሎጂ ግዛዓት ፍልጠት ዝሐሸ ኢና ንብል ኣነ ሆም ኢለ ዝኣምን ሆም ኢለ ዝግምት ግን ብተግባር ብፍላይ ፖለቲካዊ ምንቅስቃስ ግን ከምኡ ኣይኮነን ንምንታይ ይኹም ዝወድቕ ዘሎ እዩ እዋ ሓደ ቲ ድፍረት ለይመላዊ ድፍረት ማለት تي مفتحي من عم قال يفلط اي كوي كفيلس يفلط ولا ام ميديا تدلاي تاسم كبر يخلي العلي بقى نعم تنتان صقم من عمني يقول ግን ምታይ له ድፍረት አለ ድፍረት ይጎድል ድፍረት ማለት ስለዚህ ድፍር ይሉ ወጪው አምራህ ታስመለው ካኻላይ ኢኮኖሚካል ዓቅም ስለይውሉ ማለት ኢኮኖሚ ዓቅም ስለይውሉ ክትንፈ ይخلي ለሁሉ መንሰይ ታስም ከተላዕሎ ከቢዲ ኢኮኖሚ ሓጽረካ ኣብዚ ሰዓት ድማ ፖለቲካ ኢኮኖሚ አትምራሕ كله بقى بوليتيكا تاسمي خاطر سزي عقم لي انها مغرنا يناكم دويل سزي الستاتي لماميرو كاو تمنسي عقم له غي بايزو تمنسي تمهار ايو عقم له ين تدفرت حنتي دفرتنا توانا دفرت يا ولا ايكونومي كي ليفل قال بالي ولا دخم كان ايكونومي ليفل خا من قال لي خا حق حسابات قال استخلخ الخير خاله تاسم ايكونومي تفطر باي بقى لومس ايكونومي بتي حساب خمسيخه عبد الله عالم للسن كردك يخيلي بزل الانترنت اكسس بقى لومي عالم حد تاسمو وان سلالخونه مالتي ግን ድፍረት ለይመላው እዚ አበቲክ خنا ሙጻ ማለት እስረው ቢልሒዝ ወለሎ በቃ ልቁዙም ዘሎ በየገዙ ታስም ለብለሎ በቃ አብና ህወሓት አጀንዳ ተሸኺሉ ለቁመት ለሎ እስካ خዝል ብለመነሰይ ወላተን ፖለቲካ ወዳት ለተሪኻይ መናሰይ ግን ደፊሮም ኮጽ ይኽሊ دفيرم قالسس احنا بعنا نمرحنا عقم لنا ايلم كيوصو بقى هو دفير كختوص ግን መስዋዕት ትደልኩ ያ አይ ማለት እዩ ولا سلامው قالس ይኹን ዝተወሰነ سعود እንትን ስለዘይ ይኽእል ዝተወሰነ ማእሰርት ክህሊ ይኽእል حቂ ዝተወሰነ खाሊ መጉዳት ክህሊ ይኽእል ዝተወሰነ መስዋዕቱን ክትሓትት ያኮ ለውጥ እንዲኻ ትደል ዘለኻ ሰውል መስለውጥ የለ ስለዚ ሕዚ እስኻት መርሓ ዘለኻ መሓሪ ነዚ ለውጥ እዚ ነዚ ድፍረት እዚ ቁርዋት ዲኹም ነቲ ቁርሮ ይኮነ ንብሎ ዘለና መንእሰይ ንምምራሕ ታይ ጭቡጥ ምንቅስቃስ ገርኩም ኣለኩም ዝተፈለየ ነገር ኣንሕና ቁርራቲና ዝለውጥ ንምምራሕ ቁርራቲና አክቹዋሊ ኣነ በይነይ ይኹን እቲ ለውጢ ብዙሕ መንእሰይ ኣለውና ብዙሕ ጠንካራ ዝበሃል መንእሰይ ብደንብ ዝረአይዎ ማለት እዩ እቲ ለውጥስ ሪናዮ በቃ ሪናዮ እስካ ኸዝሪና መፂና ይልመፃና ካይዳ ኩሉ ሞኪርናዮ ስለልኾና በቃ ኣብዚ ትፈትዩንስ በቃ ደግማናይ ናይ ባዕልና ምንቅስቃስ ክንገብር ኣለና ዓቅምና ዳራጁ ለና ኢሉ በየታ እስም ተወዲብና ኢና
بتحريت سي بقى تنكر تاع اسمنا سكا خصونا بميديا تاع اسمنا بولنا يجين حيان منقصاص هنا تاع اسمك كايد لنا تنكر البالسه ولا كدياسبورا يخ بزح تنكر البالو او تግራይ ውን وعلى تنكر لهم من اسينونا او زيون وديسا مسراوي تفتح رمريت ون اللي تنكر لهم من اسي مالتي تناينا جنريشن ما سيزي عقم لنا اي كمرح نقلينا كون فاينانشال عقم يلونا يعنتو حدت دفرت من مصقم يبنا او دفرت من مصقم يبنا اسو تاع اسمه بيناينا كاو خلاي فاينانشال عقم لونا يون كن بتخوينا لنا تسفى نقبر كاو كحجزنا الخول اكلاتون تاع اسمك نقبرنا نتلالش لنا هنا بزح صعرتا تقبر لنا هنا فاينانشال عقم دقيفهم لحنا ون تاع اسمك قبرنا الخول ما قال السناون مسانا كقالس الخول اكلاتون نتلالش لنا هنا عقم للو بسانا تاع اسمنا قبرنا الخول ولا كل فيدرال منجس مالتي فيدرال منجس الحجز لنا مينس وانت اسمك يقبر لنا هنا مساعتهم مالتي مخناتهم بقى قديتو فيدرال منجس لو تزيس من سيزي سؤال فحفح على سؤال كريولي سيزي فيدرال منجس زونك حجزي لا تسفى نقبر እሺ تي خالي لو تو تግራይ خمس زدلي من سيزي خونا ولدون له ابي زبل خمس خماي مالتي لو شمقلنا اكو تزيكتكس ግን ከም መንሰይ ከዓ አሬ ወጽየ የዘለኹም ከምዚ ዓይነት ወለዶ እቲ መንእሰይ ትካልእ ዘሎ ክሕግዘኩም ትግራዋይ ብፍላይ ነዚ መንእሰይ ክሕግዝ ለውጥ ይደሊ እያ ማለት መንእሰይ እውን ክምራሕ ይደሊ እዩ ሓድሽ ተሓሳስባ ይደሊ እዩ ሓድሽ ስርዓት ይደሊ እቲ ዝበዝሕ ትግራዋይ ሕዚ ስለዚ ዝሰብ እዚ ትግራዋይ እዚ ክሕግዘኩም ታይ መልእኽቲ ኢኻ ትሕልፍ እቲ ለውጢ ባይዞ መንእሰይ ለና የምቤ በቃ ናተሓሳስባ ይባይዞ እቲ መንእሰይ ተሓሳስባ ማለት መንእሰይ ኮይን ለስ ወይሉ እቲ سؤال لوط ليد لسه بايزه الله ስለዚህ ትለውጥ ባለ ተሐሳስባ አብረስ ኻታ እስሚ ጽቦ መስሓዚ ተመንሰይ ያሐድሽ ወለዶ ኢለ ሳገሪ እንድሕር ለአመን ኮይን ኩሉ احنا ልድግፈና ምንስ ታይስ መብሊና ልድግፈና ምንስ ማለት ኣብዚ ይካተት እዮም ማለት ዝለውጥ እዚ ይድግፊት መንሰይ احنا ብድሕሪት ኮይና ንሕግዚና ናዓልና ድርሻ ክንጫወቲና ኢሉ ለአመነ ዝራይና ምንቀሳስ ስፔሻሊ ስርዓት ለውጢ የድል የትግራይ ለም ድሕር ለአመን ኮይን كفتي اوكي محري لوزي لمقنا زلنايو كونتاتنا نملسمو تግራይ زي نبر ماكلاي كوميتينا هو حتى ابقسم منغستنا زموته منغستنا يملس يلو كابزوسنا بزي اب تግራይ ወታደራውን ፖለቲካውን ኩነታት በጣም በቁልጥፍ ይለዋወጥሎም እዚ ነገር እዚ ከመን እሰይ ተከታተሉ ወደለኩም ምናልባት ንትግራይ ናበይ ኮስዳ ይኽእል እዩ ታይ ሓሳብ ለካ ናትግራይ በጣም እንደ محزني በጣም الحزن كمان ታም ወለዶ ዝኩሉ መስዋዕት ከፍልካ ዝኩሉ ናት ወለድ الناس اللي يخفلوا መስዋዕት የለ አደ ትግራይ አቦ ትግራይ ليخفلوا መስዋዕት የለ ባይዘ ስርዓቲ ካብ ትግል ጀምር ማለት ስፔሻሊ ያና 2013 ሕድ ገዛ ላይ አትወካለ انا استوصي انا በአካል ስለረሆ አበረኸና ራስ በአካሪ ወይት መስዋዕትነት ያም ነረብ ዓላና ፈልጥ ክንደይ መስካሕክዒ ማለት ዘይሮ ትግራይ ግን ልርአየሉ ጥቅምቲ 2016 ሓዘንት እወጅ ሰለ ጥቅምቲ 2016 እወጅ ሰለ ማት አደይ ጓሊ ንናዓለን ዳስ ሰሪሕን ሓዘን ኳስ አምና ጓላ ሓዘን ሊኸደትሉ ቤተሰብ ሊኸዶ ለሓዘን ይረአና ማለት ቀጣዕ ብሱር ብጣዕሚ ስቁይሉ ሃምዚ በላ አና ረየፈል ስቁይል ማለት ታዩ ወሪድና ምናምን ገለ ያኸት አነ ማለት ተገደላ ይሆን ኻተር ልተኻይ በረኻን ምናምን ገለ ተሪኻይ ልዕሊ ሪና ሰው ቀሰላ ስለ ነገርዋ ማለት ወሕድ የሆነ ነገርዋ ነው በት ለሃለቀሰ ወጣሪውል ዘይሩ እዚ ዝኩሉ መስዋዕት ከፊላ ድሕሪውን ትማሊ 2013 10 መንግስቲ ካخل መስከረም 2013 መስከረም 2013 ካው ከሐልፍ ይውሊ ካብ 5 ዓመት ከሐልፍ ይውሊ هو መረጻሲ ከ5 ዓመት ለዓሊ ታይስም መንግስቲ ለ5 ዓመት ይክመረጽ ለለው ይል ኻል ትልዒልካ ከዚ ድሕር 6 ዓመት ትመረጻ ካይድካ ድሕር 6 ዓመት ሃምዚ ዓይነቱ ወሰን ተለኻ ተዓነት ማለት ዘምሳ ዘምሲ ተዓነት ሰዓትዮም አነ ለዓሊ በቃ ይደንግጽ ይባይዘ همزم لول ساعتي تግራይ ተፈጠሩ ተለው ስፔሻሊ አምዑል ነረህ ረሰ አኩስማይ ሲቪላይዜሽን ነው ማህበረሰብ
أقسم سلطان النار محارس همزة عند بتعمل ورد ساعات تقول تلقى ما دنقص بايزو أنا بايزو طبعا دنقص تعال ساعتين همزة لهم نبلو لتمحارس سي سورسي أي حسب دي يوم قال لهم أنت أصلا نبلو لكن إحنا ناسي هم إنساسات يمدر له بايزو تزو هم إنساسا مال خلتش عصر سلسلة تقال السلو خزي تقلوي طمطا يسمى يقول تمالكم مسؤوليتنا العلميين السهزوكو بوك عليكو يبلي منجستي تايسم تويل زمير مرز أكن كايدنا ناتويل خازل له تمرز على كايل له حرشدش عامد يلك بيت مخرين مالس له بيت مخرز ديكو الهزو يوكل نا حدا بيجي ناتحو حدا هذا ما هو بريتوريا وين فريسو كويس بيت مخرز أو بريتوريا هيدا مسافري سو أنت منجس بيت مخرج سبتيني دبرت أنا سبتيني وينات كل تقرأ بيت مخري له نار نخلتش عسرت خلتي مجرشال تمرز بيت مخرج تمرز قلت هلا سوس بعبتي نوع خزلوا بطنا بيت مخرس نعت ملسيلو بق عليه حتى تولد رأي زي لا هم لو وصل قدر لا صدفنا نعت صدفت ولا وش يدي لو شيء يوصل يمسل مالك سزوجنا بايزاي الهزقراي شرو مات لا قدر لا قول يوم لو وصل طفعات مالك تهزبي بكمبليت اليوم كتفونا اليوم همزي لما صيامنا دغنتو تهزبي تردي وي خزي لقبلها محارس ويلي كارتون خادرتات وصايت زي خوين مانم لقبل سويلي فناتو ريوي مسواتنا حد جزء سلال عطوت بحر حزي همزي عينت سؤالو شولال اللي خون جواتات لقبل محارس ويلي تهزس بقلص نغير سلامنا ندلي وعلى البريترات كارلنا لي توع البريترات وخم تحس مالت سؤالو قدم عالمي خاف تفرني توع البريترات قليل السنه دي خون سازي كل مسواتنا تخفيلت سراويت وعلس مسواتنا تخفيل تفرم وعلس الخافل خال مسواتنا انت خطرخص لخ سازي همزي الجبر له همنا اسي زوم سازيهم انا عيدهم ديم تامن كردنا خالي عبدان يلو عبدان ونيو ግን ድማ ስልጣን ونيو تا سلطان سويلهم كلكو يخلو يموت ودمان مودد خاي يموتلهم تايقدشوم وقاليهم كو ارتراويان يوم قاليهم نحو حات مرحت كوزي ارتراويان يوم كو بقى سلازي كاب مس ኢትዮጵያ ሆንካ ካብ مس ትግራዋይ ሆንካ ሰላም ቅሳነት ተምጽእ ሻዕብያ ጽምድኻ ፈጢርካ ሰላም ፍጣሪ ሕሽና ዝብል እዮም ዝኸድ ዘለው ንሶም ከም ይወሉ ትመን እሰይስ ሽማግለታት ወለዲ ንጋደሊና ዘዝወሉ ለሞቅነ ዝረአና ኢና ሽማግለታት አዳራሻት ይዘዝሕ ኣብ ሰለስተ ወለዶ ተጋዲልና ኢና ስለዚ ናይ ሕዝመን እሰይውን ይጋደል ኢሎም ዘዝወሰንሉ ክቅበል እዩ ዘለዎ ዘመን እሰይ ታይ ይክገብር ዘለዎ تا بتلعب على هاك جمر حدا تمو تقرأي زلوا مرحتينا قال لهم تاسم دبل سوات حدا تاي صقب له مسيكا نتحتتنا معناتك تحتتنا ندحر سلام وصيو تحتتنا كمصيو البال تاسم له سزي سقات لهم تناخذ لما ولدوا تحتتنا كنطلطلنا يلهم سلا الحاسو ساعه باي صقملاته كاو خلاينا من نتصقم له من ندخلوا لا ولا لهم صار مات بس ناش عبيا سات تاسم لهم إرتراونت تاسم لهم مالت سنة إرترا تولد لهم أفتكر أي مسألة يقول ما ما حد فينا يقول مالت الحمد لله إنها تيجبرنا يقول مالت على خاص تقرأي يخوينا مسكفلوا له مالت خاص تقرأي لم تاسم لهم حساس ولا الغراخة تقرأي يخون خيط لم تاسم لهم بالخاصات يومنا زي أم لا إحنا كقدس يوم الخزوت كأو خلاي لكازهم الوصل له سبعة بقرش للزارو ساعتين فاينانشالي دفوق له قرش بهاو تناغوري بهالي يناغورو مالت زوم سازيام برخا خيدهم ايواغ لمن يمر الراسن لو تمنسي مالت كراسن حمزي غيركا بلعكا مصكا قليلات حالت منسي كل عالي مقبر له سازي لزيوم لقبل سوي اللي بايزو تمنسي انا لما زينتات بزح ير نايره اب غففت له لغفو مالتي لاو سراويت لاو تنايتهم سراويت لااتهم لغلغلهم سراويت لاو لغفو سقمتو مصاري جمير له تايسل اللي خنا لريكا احنا ناسي مسؤولتنا في الخفل او زي امص الى اي لا حول وسد النسا سو الى يريلو نوع على سقمتات يوصل له مغناتو 15 سلسي كان 15 سلسي جمير اسك 15 5 تقفي في الخدمه نسي يلي اي تملس تقفي في الخدمه نسي سبيشال 15 4 دحريت تقفي في مناسي دار قال يتملس قريب اغير مالت سلازم سازيم كموت يدلي زمان سازيك موت يدلي لا لمن يلي خكمت تمالي مسانا بصيتنا برخاء افيرو اكالم تسنكيلم بي تيك توك بي مندور لالمون امتى اسمعوا له كبرت قاسي تايت ولا مالتي مسواعتنا تخفيلو تمالي دانغيرم يكون لا اتم سلطان كبهال زو كل مسواعتنا تخفله ولا دور يومو
እግሩ ሰውነት ሓንሽሮ ላትሳቀ ይላለ እዞም ሰባት እዚኦም ዳግማይ ኩናት ምልዓል ማለት ብጣዕሚ ከቢድ ስለዚ መንእሰይ እዚ ስኡል ክሪኦ ይብል ናሎሚ መኸተዲ እንታይ እምልልዎ ዘሎ ካድረ እዩ ክዋጋእ ኣሎ እቶም ካድረ ወሪዶም በረኻ ክዋጋእ ኣሎ እተውሎ ለመራርሓ ምናምን ለሎ ናያቶም ናት ጉጅለ ለሎ ለመራርሓ ካብ ጣብያ ጀሚሩ እስካብ ላዕሊ ዘሎ እሱ በረኻ ፊሩ ታይስመ ይዋጋእ ድረውሑ ማለት ረብሓተ ልዮም ገንተ ልዮም ማለት احنا نري بي ملكتنا يدونا هم تقار ملكتي ما نمل ملكتي اللي زي ما نم هزور ملكتي اللي نهزور روحي عليه تمصر روحي عليه ولا طريقتنا هزونا كي ملس الجور وتنا معرف هزو كي ملس الجور بمليون هزو كي ملس الجور فعلتهم تعلي بريترا كيف تصمم بوليتيكا مش قط غير حزام ولا سازي هزواونت لي يقول قالسي منم ترجم يقول تجمرو اللي يقول بسرو يركا سلام لهالليكاس متى خلع الى كنا تاد ድርድር ማለት ኩናት ልኽፈት ባይዘው ድርድር መዳረደር ነጥታት ለምጻይ ስለዚ እንድሕር ኣብ ድርድር ሃሊኻ ለምንታይ ኩናት ትኸፍት እንታይ መስዋዕት ትኸፍት ስለዚ ተወለዶ ካብዚ ክማር ኣሎ ማንንም ለምልከተካ ኣብ ለምልከተካ ዳስ ኣብ ለምልከተካ ሓዊ ተኣቱ ይልኻ ዝኸበርኩም ተመልከትና ተከታተልዎ ዘለኹም ዳሞራ ሾው እዩ ዳሞራ ሾው ማለት ድምጽ ኩሉ ትግራዋይ እዩ ኣብ ትግራይ መዋጽኦ ለኒ ትግራይ በሰላማዊ መንገዲ ናብ ዝሐሸ ምዕባለ ናብ ዝሐሸ ቅሳነት ክትሰጋገር ኣለዋ እትብሉ ኩልኩም ደቂ ትግራይ ድምጽኹም እትህብሉ መፍትሕ ተቐምጥሉ መድረኽ እዩ መድረኽ ዳሞራ ሾው ስለዚ ነዚ መድረኽ እዚ ሰብስክራይብ ሼር ላይክ ምግባር ኣይትረስዑኹም ከም ትقدم መመእተዊና ዝገልጽናዩ ብፉሊ ኣብ መንእሰይነትን ለውጥን ኣብ ዝብሊና ቃለ መጠይቅ ንገብር ዘለና መሓሪ ይስፋ ይባሃል ኣብዚ ኣብ ከተማ አዲስ አበባ ብፍላይ ዝግበር ዘለው ናይ ለውጢ ዝተፈላለዩ አዳራሻት ጥንክር ዝበሉ ተቃውሞታት በመቅራብ እንሪኦ መንእሰይ እዩ ሓዘን ማ ብጭቡጥ ኣብ ትግራይ ዝህል ለውጢ መንእሰይ ክመርሐሉ ወይሎም ናብ ፌደራል አካላት እውን ሕቶ ቀሪቦም ኣብ ጽቡቕ ደረጃ ንርከበለና ኢሉ እዩ ከምቲ ባዕሉ እውን ዝሰማዕኹም ማለት እዩ መሓሪ ሕዚ استنافت ናይ መወዳእታ ከባቢ ሕቶና ክንኸድሞ ትግራይ ብጣዕሚ መዋጥር ኣለና ሕዚ ብፍላይ ከዓ ኣብ መንጎ ተጋሩ ንበሃል ሰባት መዋጥርና እንታይ ገሊኦም መራሕትና ዝነበሩ ተጋሩና ንዝብሉ ሰባት መድሕና ሻዕብያ ኢሎም مستف ملء بملء أديتاتنا زدفرة تجري زعنوام بحجون ركبنا بزيبلنا أكل يوم زبوع زلوا بحجون بس من قصة إثيوبيا فوتناس أنا كنجانا قديتها لنا بحجين تاي وعلى بريتوريا لنا زرّاها انتاي ولدنا زمسرتوا وهاجريا زرّاها للناس لازم نفتي زخدوا لقات أمتات لهم سلازم تمسحب عرينتم كوين لهم السلام دحين النت قدامنا تجري معها يا وكاني من اسي تجرام انت ارتراك سوا له يبت دا بجل حوحات وزلو سلازي من اسي بفلا سراوي زلو من اسي تناي افتو بجل زلوم زبكينات زي انت قاوي موت او تزيلو نهلو نا حدغا كوني خيليمو تايمل اخت تحلفلو بفلا سراوي زلو من اسي انت يخبر له تفل صبو بايزو شعبيه تمسرت له استراتيجي صلاة حزب تግራይ ካብቱ ገስተሎ ለህዝብ ትግራይ ኣብ ምጥፋእ 24 ሰዓት ተይደቀሰይ ለብዙሕ ዓመታት ለሰርሐ ካብቱ ፈጠርኛም ነይሩ ማለት ኣብ 7 ሚሊዮን ህዝብ ትግራይ ብጥሜት ካልቅ ለሰርሐ ሻዕብያ ኣብቲ ሰዓይ ሓደ እውን ተማሳሊ ማለት ካብ ብትወስ ድሕሪውን ኣይ ሰላም እኩናት ተባሂሉ ልዕሊ 20 ዓመት ጸንሕተሎ ብዙሓት ተጋሩ ኣድራሻኦም ጠፍዮም توصل زلت المحرسة سبيشال إيروب زلام بسا بو وصل زلوا سكاب بعد ما زلوا لا تورر النبراتي قاري تقرأ لا تزرف أي مزي خونا يلام مالتي هسأونتي ملوسك نيرم هسأونتي مالتي بزح عتقات لا دمحيت لو لا تعيشوا بزح حالتات لا تعيشوا هالسجراي كبرس بزح نجار صريح الشعبية سبيشال زري خايزنا خزنا رطورنت كل الجنسايدنا الطورنت إزي منك هندسة شعبية منك هندسة مالتي ويانا مكاهم جراقة اسمه قال لا مهرة بوزح مدباتي صريح تمو نور حيلتات رقم ونور وصلت نور حيلتات وعالتهم كل عدك لبلا ابي ايتابي قالوا على زي بهر الكل ترمس مسكوص بوزح بصراحه الشعبيات سازي زودنا استراتيجي تصلاه تجري سازي انا حنا ايتابيانينا
احنا ኢትዮጵያውያን ልዕሊ 3000 ዓመት ዝዓድዚ ባህሊ ክብሪ መንነት ኩሉ ኣስተዋፅለና እዩ ኣብዚ ዝዓድዚ ምስራት ማለት እዩ እዚ ኩሉ ጀግንነት እዚ ኩሉ ታእስም ሰርሕና ስፔሻሊ በዚ ብቀይሕ ባሕሪ ብኣዶሊስ ካብ ልሞፅ ብዙሕ ታእስምታት ነይሩ እዩ ካብ ልሞፁ ንምክልኻል ዝዓድዚ ብዙሕ መስዋዕትነት ተኸፊሉ እዩ ስለዚ ዝዓድዚ ንሕና ባይዞቲ ናሕወሓት እውን ሻዕብያ እውን ስትራቴጂክ ረብሓ ትግራይ እንዲኦም ታእስሞ ለዝገይርና تبحر بتودل بعض تأكسس نورنا السو بعض ربحنا يوم قاريس أم تأسمه يومنا تبحر نتقوم نورنا تسقراي كله قلت لها سؤال الله بان قال تقوم النور تبحر تهزبنا ون بزح ربح له بلون نور نقدر تطبق له كايدو النور السوتة عاز يومنا خزي هزو إثيوبيا أي تبحر يدلنا أي نبحر بر يدلنا أي تبلتله تجارو خيدم أنصار روحهم لخونا لازم أنصار روحهم لخونا خيدهم كموت يوم تبهالتله ورديتي لحنا بعد أي ملكتنا ربح حيكم أنا بعد يتبقى تقالي صمز بحرزي وتطملي صمت قيح حرين لي تبقى يلقبع يلهم تبلي زم ولا إيرترالسي بقى بزي حجاو يا خير هذا الله حجاو سنة دي واللي تنا إيرترا هجراوند تومنا شعبية لو أخذوا زي خوينهم سلنا ورسول الفقاد لهم يتيلهم تجارو كن دقفوا إلى لنا بعد أو زي كن كامل ربحنا أي بعد لحنا القرن نحن أكسس القرن إحنا نلم سزي أو خير خاتم مات مالك ربح أنصار ربح خامت العالم مالك كاو خيرو مسلت أنا كم مستأس ملبلك سرعة أو لأولى تبل طلع حالي شنت ويا تسخلن بي السخا خير خيط كلا خلين السخا خير خيط موتل بيزو إيت موتي سزي أنا أبزي ما نم تقرأي سبيشال من أسي تقرأ نشعبي كتوهيلو دالو كنات إيدو كأتي يولي بهالي تخيلو شعبيا تقرأي لي رقصلو كاب شعبيا ناس قالوا خنا تقرأي يقالس له بهالي بي أمنا شعبيا مدحن بروجكت كساتة يولي بهالي بايزو على خال زل عالم بقى طفقات مالتي شعبيا مدحن مالت بس خاصة زل عالم طفقات اسمهم قال لي سزي أنحنا يملكتنا توموزي لونا شعبيا تحسوا حيزهم زلوا مرار حينا نقول سواتون نعبدان من قدي أمخذ له ساتون تطول بول من قدي يكبل لهم بي أولي ملكتو عديتنا لدفر بشحات تقرأي كسأنت لجوار سرعة أنحنا كنا كلا خلوا بلو مسواتنا تخفل اللي يالي إذا خبركم تملكتنا حدوش ولدو حدوش التحسسوا حدوش سرعة زبل لوجو حزم أو تقرأي ناي من أسي لوطي تبقدن زمس لوطي من أسي كمرحلو من أسي كونن اللو إلهم مسن كساسو من أسي نايتي من كساس بجزية والنت يكون ولا متحاور قينو مستفلالي من كساس مستقبل ذلو محاريس فاي قلمتي إذا كايد ذلهم سفح زبل رئيتو تاتي ونعيو من كساسهم أبقرب هندبت لوط تمسيئو من أسي تقرأي يونن مالت مس عبيت حواتو مس عبيت ولدو من مركب كهلو يولون مالتو نيكون انكم تقدم الكاس جلس كايم نسخادو ديخا نسخاتهم دلوات ديكم لوط زمص لوط نقبال زي كونس لوط نمصان بعلكم ونن تخونكم لوط نمصا زمص لوط بونان دلو ديكم بزي احتنا نود صبغ تي لوطينا تقراي ناتغارنا بول تغار ማለት زش ማለት በየጊዜው ህወሓት ለንጠውጣም ተጋረለው ብስማሽም ለሃበ ለንጠውጣም ሁሉም ተጋሩ ገበን ያለው ምናምን ያለው ለሁሉ ትግራይ ይምልከት ኣብ ትግራይ ባይዘው ስርዓት እስካብለ ድረስ ገበን ለወዲ እከለ ለየለ ዲል خلمت ያውን ከበዲ ተጋርግን ኣብዝ ለውጥ ይልባህ ኣብዝ ምንቅስቃስ ዘለው ስርዓታው ለውጥ ስፔሻሊ ሁሉና ክንራራረለና ስለዚህ ዝለውጥ እዚ ልሙሉና ሙሉ ተጋሩ مريح خوينت من سي ولدو حدش من سي حدش تحسم مس عالمون كرادادا لخيل تحسو بيانس بارادايم شيفت لقبر لخيل تحسو على لوز تاسمو اون قدمت موصيك مرحل كاب مالين بي نامن سي لوطي نابو حجتو تاسمو مالتي يخونه سازي تي لوطي نامنم تغراي كله تغراي حساو تاسمو لبلولي لفصلي سازي نحنا ما اخل خوينا تلوطي زورت جن تمنأسي بعلو يتعيسون كون دلوا بهالي أنا سزيت لوطي لمانم تقرأي سبيشال من أسي تقرأي زلوط أنا تخاي تجزيونا تخاي جزية خبع على خمس يخونن مانم أكلون سلطان حليفك كاي خلي
فعلها حليفها أنا كمرحية لمانم يلها عد خاون سخا خاون مسوات تخفلت لها سبيشالي من أسي تجراي بسنك إيكونومي أو سجن عمل لا إثيوبيا يكون أفريقيا عرب هجرات وخالد عتاتون لا تبتن بسنك إيكونومي أو سجن إذا كل كرايس كافت فترة عد هذا التقمتات كل حلقة سبيشال حدش ولا حدش سرعت بالهنس من جدي تقالي سنة عدنا وحس غيرنا عدنا نورلو عدنا نلمعلو ولدنا ون تأسم الكحسل سبيشاليز كل تقول محرسة دقم حوية نتأتنا عدنا نقول بهالية thank you كرتالي زي خبركم تملكتي داموراشو مالت أبتحتي تقراي فيجنر ميديا كاب زيت تعيشوا مدبات ولتكون محبراون قداي هزبنا زيت مت مدبيو أب زمدبزي كله تقراوي مفتح للنيلو كزارب مسلويو سلازي ناب داموراشو ممسا أيترسعوم سرحكم سرحنا مفتح نتقراي زخون مقلاشيو لما عن تقال متأيقنا حدوش ولدو حدوش تحساسبا حدوش سرعات بزبل لوغو تعيشهم سفلاليو من قصاصات يقبروا مس نايزلو من اسي تايت علامهم تايغور لوك شاف حزز زبلينا كايدنا فهمت مجم قدمي لنا زغلصنا يون وسن زخونو استوسنو من قصاصات افلطونا مركب من قصاص يقبروا زي ملو نت مسحازه سرعات ودادو ملو مسكونه دما كاليوان كنملسو اينا نايزم قصاص زي متحاور زخونه مس منسي تغارالاي محاري يصفا قال متي كايدم سلستخاتلكمني يعني اللي تغارالاي من سي محاري يصفاون زرزر ولا مبرسلاف كان يعني لا كرتالي